وأحب الناس وبلادي وإن قلت الكلمة وفي وأكون حاضر في معادي خلاني أسامح دايما وأصالح بين أصحابي وإن كنت حزينة بسم للي خبط على بابي خلاني شياكة ناقة في حديثي أدب ولباقة بين الإسلام وحياتنا في أسمى وأغلى علاقة وبصوت الحق اتكلم يا ربي صلي وسلم على نبينا المعلم. بسم الله الرحمن الرحيم، والحمد لله رب العالمين. اللهم لك الحمد على نعمة الإسلام والإيمان، ولك الحمد أن جعلتنا من أمة محمد عليه الصلاة والسلام، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد، يستدل علماء المسيحية بسفر أشعياء 53 للدلالة على أن النبوءة تتعلق بصلب المسيح، وبيعتقدوا أنها تنطبق على المسيح كمخلص وفادي للبشرية، لدرجة أن المناصرين قالوا أن السفر ده بيرعب كل اللي مش بيؤمن بالمسيح كفادي ومخلص. إصحاح 53 من سفر أشعياء النبي، نعم هذا الإصحاح يرعب كل من لا يؤمن بالرب يسوع المسيح كفادي ومخلص. وقال عنه القس داود لمعي أنه أخطر إصحاح في العهد القديم بيركز على المسيح. لكن بالنسبة للتركيز على ربنا يسوع نفسه، الإصحاح ده يجوز أخطر إصحاح في العهد القديم كله، لأن أشعياء 53 زي ما حكى لكم أبونا موسى كأنه أشعياء واقف تحت الصليب بيوصف الأحداث. ده كان تفسير المسيحيين لسفر أشعياء 53، ولكن اليهود نفسهم أصحاب العهد القديم مش بيؤمنوا أن النص ده خاص بالمسيح، وقالوا أن المقصود بالنص ده هو شعب بني إسرائيل في السبي البابلي. What we want to look at, as I mentioned, is whether or not Isaiah 53 is clear. In other words, when reading chapter 53 of Isaiah, does it clearly tell you that the Messiah is coming to die for the sins of the world? So I want to take you to a chapter in the New Testament, and I want to give you a little bit of a background over here. In chapter 16 of Matthew, Jesus asks his followers, who do people say I am? And they give different answers, and then he turns to them and he says, who do you say I am? And Simon Peter turns to him and answers, you are the Christ. In other words, you are the Mashiach. Now one has to ask himself, where did Peter get a concept of Mashiach? Not from the radio, not from the television, but from the Bible. So obviously, he has probably learned up, read up about the Messiah. He learned it in the synagogues or wherever he picked up this information. He picked up that there's a concept of the Messiah based on the Bible, and based on that information, he identifies Jesus as the Messiah. And Jesus says, very good, well done, bravo. Then, in the very same chapter, a few verses later, it reads as follows. Matthew chapter 16, verse 21. From that time, Jesus began to show his disciples that he must go to Jerusalem and suffer many things from the elders and chief priests and scribes, and be killed, and be raised again on the third day. Then Peter says, praise be the Lord, you must be the suffering servant of Isaiah 53. Right? That's what Peter says. No, that's not what Peter says. But you would think that should be his reaction, because again, according to the Christians, Isaiah 53 is a central teaching from the Bible about the Messiah. So if it was that central, Peter would have known that Isaiah 53 is talking about the suffering of the Messiah. However, what does Peter answer in verse 22? Then Peter took him and began to rebuke him, saying, God be gracious to you, Lord. This shall never
this shall never be to you. In other words, as far as he's concerned, the Messiah is not supposed to die. And we see something similar to this in Mark chapter 9, verses 31 through 32, where Jesus talks to his disciples and tells them about these things that are supposed to happen, that he's supposed to be killed, and they don't understand what he's talking about, but they were afraid to ask. What do I say? I would say they didn't understand because there was no such concept, and therefore they never knew about it. يؤكد اليهود وهم أصحاب الكتاب ولغته الأصليين إن ما فيش علاقة بين الإصحاح ده في إشعياء وبين حادثة الصلب المزعومة للمسيح عليه السلام. فالإصحاح بيتكلم عن شعب إسرائيل وسبيه وزلته في بابل ثم نجاته، وبالتالي لا يمكن أن ينطبق الإصحاح ده على شخصية المسيح للأسباب التالية. أولا، بحسب الإصحاح اللي حمل خطية وأسام الكثيرين هو عبد من عباد الله. وعبدي البار بمعرفته يبرر كثيرين وآثامهم هو يحملها، وده بيخالف عقيدة المسيحيين في الصلب والفداء، فهم بيقولوا إن الفادي هو الله لأنه الوحيد القادر على حمل خطايا البشر، وبالتالي ليس أمام النصارى إلا خيارين لا ثالث لهما: إما أن يؤمنوا بأن النص منطبق على المسيح كعبد وخادم وبالتالي الإيمان بصلبه معنى في ألوهيته، أو الإيمان بأنه رب وإله حاشا لله، وبالتالي تصبح الآيات في أشعياء غير منطبقة عليه والعلاقة لها بصلبه كنبوءة مزعومة. ثانيا، الإصحاح بيتكلم عن شخص ملهوش صورة ولا منظر ومش جميل، لا صورة له ولا جمال فننظر إليه ولا منظر فنشتهيه. العلم ان صور يسوع كما يدعي النصارى موجودة على الانترنت بكثرة، ولو حد كتب على جوجل صور يسوع هتطلع له النتيجة بصور كتيرة جدا. بس الغريب في الامر ان النبوءة اللي في مزمور 45:2 بتقول: انت ابرع جمالا من بني البشر، واللي بيأكد ان الكلام ده على المسيح هو تفسير القس لوقا ماهر. المزمور 45، وده مزمور كتبه داود، وزي ما هو مكتوب تحت العنوان لبني كورح، يعني بني كورح هم اللي لحنوه وأدوه بالأداء الصوتي، لكن داود في الأغلب هو اللي كتبه. لكن المزمور ده ملوش علاقة بحياة داود كأحداث، يعني مفيش حدث معين حصل أيام داود فكتب بناء عليه المزمور ده، وعشان كده كلام المزمور ملوش علاقة بداود، هو ليه علاقة بالمسيح. كله مليان نبوات عن المسيح وتجسده والعذراء مريم كأم للمسيح، علشان كده سمينا المزمور ده مزمور مسياني. عايز أقولك يا رب أنت أبرع جمالا من بني البشر، لما هتتجسد الناس هتشوف النعمة منسكبة على شفتيك، علشان كده الله الآب هيباركك إلى الأبد. إزاي يكون المسيح أبرع جمالا من بني البشر وهو في نفس الوقت ما عندوش جمال فننظر إليه ولا منظر فنشتهيه؟ ثالثا، الإصحاح بيتكلم عن شخص محتقر ومخذول من الناس. محتقر ومخذول من الناس، والسؤال هنا: هل الناس كانوا بيحتقروا المسيح؟ جاء في إنجيل لوقا 7:16 أن المسيح لما قام بمعجزة شفاء الميت بأمر الله فأخذ الجميع خوف ومجدوا الله قائلين: قد قام فينا نبي عظيم وافتقد الله شعبه. فالناس لما صنع عليهم المسيح المعجزة دي مجدوا الله وقالوا إن يسوع نبي عظيم. وورد في إنجيل متى 12:8 إن أغلب الناس لما شافوا المسيح فرشوا ثيابهم في الطريق تحت رجليه علشان يمشي عليها وما تلمس رجله الأرض. ويقول النص: والجمل أكثر فرشوا ثيابهم في الطريق، وآخرون قطعوا أغصانا من الشجر وفرشوها في الطريق. فهل دي تصرفات ناس مع شخص محتقر ومخزول؟ بالعكس، الناس دي كانوا بيحترموا المسيح وبيوقروه. رابعا، الإصحاح بيتكلم عن شخص بيحمل الأحزان وبيتحمل الأوجاع عن البشر ومضروب من الله ومذلول. لكن أحزاننا حملها وأوجاعنا تحملها،
ونحن حسبناه مصابا مضروبا من الله ومذلولا. والسؤال هنا، ازاي يسوع تحمل الخطايا عن البشر؟ وسفر حزقيال 18:20 بيقول النفس التي تخطئ هي تموت، الابن لا يحمل من اسم الاب والاب لا يحمل من اسم الابن. بر البار عليه يكون وشر الشرير عليه يكون. الحاجة التانية، هل يعقل اننا نقول ان المسيح مذلول ومصاب ومضروب من الله؟ وهل الله ارسل المسيح علشان يذله؟ أنا اتكلمت قبل كده عن المزمور 91 اللي بيتكلم عن حفظ الله للمسيح من الصلب، وخاصة في النص اللي بيقول لأنه تعلق بي أنجيه، أرفعه لأنه عرف اسمي، يدعوني فأستجيب له، معه أنا في الضيق أنقذه وأمجده. وجاء في متى 4:6 لأنه مكتوب أنه يوصي ملائكته بك فعلى أيديهم يحملونك لكي لا تصدم بحجر رجلك. فالله أوصى الملائكة بالمسيح أنهم يحفظوه في جميع الطرق ويحملوه على أيديهم علشان رجله ما تتصدمش بمجرد حجر، وده يعتبر حفظ للمسيح من أي أذى ونجاة ليه من القتل والصلب. خامسا، النص السادس في السفر بيقول كلنا كغنم ضللنا، ملنا كل واحد إلى طريقه، والرب وضع عليه إثم جميعنا. لكن العهد القديم والعهد الجديد اتكلموا عن الأبرار اللي ما عملوش أي خطايا وما ضلوش. فيقول سفر التكوين عن نبي الله نوح، كان نوح رجلا بارا كاملا في أجياله، وصار نوح مع الله. ويقول إنجيل لوقا عن زكريا وزوجته أليصابات، وكان كلاهما بارين أمام الله، سالكين في جميع وصايا الرب وأحكامه بلا لوم. سادسا، النص السابع في السفر بيقول ظلم أما هو فتذلل ولم يفتح فاه. الإصحاح بيتكلم عن عبد ظلم، وطبقا للعقيدة المسيحية محدش ظلمه، لأنه طبقا للإيمان المسيحي هو اللي قدم نفسه فدية من غير إجبار أو ظلم من حد. والنص ده ما ينطبقش على المسيح، لأن المسيح ما صمتش زي ما قال النص، ولكنه بحسب إنجيل متى اتكلم وصرخ بأعلى صوته وهو على الصليب وقال ونحو الساعة التاسعة صرخ يسوع بصوت عظيم قائلا إلي إلي لماذا شبقتني، أي إلهي إلهي لماذا تركتني. وقبل كده كان بيصلي لله قائلا يا أبتاه إن شئت أن تجيز عني هذه الكأس، ولكن لتكن لا إرادته بل إرادتك. والإدعاء بأن المسيح كان صامت لم يفتح فاه لما واجه المحاكمة والتعذيب إدعاء مردود. فلما سأل بيلاطس يسوع وقال له أنت ملك اليهود، أجابه يسوع مملكتي ليست من هذا العالم، ولو كانت مملكتي من هذا العالم لكان خدامي يجاهدون لكي لا أسلم إلى اليهود، ولكن الآن ليست مملكتي من هنا. وعند مسوله أمام رئيس الكهنة لقيه بيقول للحارس اللي ضربه إن كنت قد تكلمت رديا فاشهد على الردي، وإن حسنا فلماذا تضربني؟ وعليه وببساطة فإن ما جاء في العدد السابع من أشعياء 53 لا ينطبق على المسيح. سابعا، النص التاسع في السفر بيقول وجعل مع الأشرار قبره ومع غني عند موته، على أنه لم يعمل ظلما ولم يكن في فمه غش. والسؤال هنا، هل تم وضع يسوع في قبر مع الأشرار؟ ولا كان وحده في القبر الجديد؟ تعالوا بقى نفتش الأناجيل ونشوف هتقول لنا إيه، ونبدأ بإنجيل لوقا. هذا تقدم إلى بيلاطس وطلب جسد يسوع وأنزله ولفه بكتان ووضعه في قبر منحوت حيث لم يكن أحد وضع قط، وده معناه إن مفيش حد وضع غير يسوع وحده في القبر ده. وفي إنجيل متى ولما كان المساء جاء رجل غني من الرامة اسمه يوسف، وكان هو أيضا تلميذا ليسوع، فهذا تقدم إلى بيلاطس وطلب جسد يسوع، فأمر بيلاطس حينئذ أن يعطى الجسد، فأخذ يوسف الجسد ولفه بكتان نقي ووضعه في قبره الجديد الذي كان قد نحته في الصخرة، ثم دحرج حجرا كبيرا على باب القبر ومضى. ده غير النساء اللي راحوا للقبر فلقيوه فارغ، فازاي بقى يكون النص ده عن المسيح؟ ثامنا، النص العاشر في السفر بيقول
أما الرب فسر بأن يسحقه بالحزن، إن جعل نفسه ذبيحة إثم يرى نسلا تطول أيامه، ومسرة الرب بيده تنجح. أولا، كلمة يسحقه بالحزن ليست دقيقة، فالنص العبري والنسخة الكاثوليكية اللي ترجمت الكلمة حرفيا من النص العبري جاء فيها الرب رضى أن يسحقه بالعهات، وفي نسخة الرهبانية اليسوعية والرب رضى أن يسحق ذاك الذي أمرضه. فهل يصر الله لإحزان عبده البار المسيح عليه الصلاة والسلام؟ وهل كان المسيح مصابا بعاهة من العاهات أو مرض من الأمراض؟ وهنا نلاحظ تعبير كاتب الإصحاح إن جعل، يعني في حالة لو جعل نفسه ذبيحة اسم يرى نسلا، فالنص بيتكلم عن شخص ليه ذرية ونسل، ويسوع ما كانش ليه لا ذرية ولا نسل، ولكن الشخص المقصود بالنص هو شعب بني إسرائيل. والدليل على كده اللي ورد في سفر التكوين: وأكسر نسلك كنجوم السماء وأعطي نسلك جميع هذه البلاد وتتبارك في نسلك جميع أمم الأرض. وزي ما شفنا معظم الجمل والعبارات إما محرفة عن النص العبري أو ما تنطبقش على يسوع من منظور الفكر اللاهوتي عنه، وبالتالي فالإصحاح كله ملوش علاقة بيسوع لا من قريب ولا من بعيد. وختاما أسأل الله عز وجل أن يجعل هذا العمل خالصا لوجهه الكريم، والسلام عليكم ورحمة الله وبركاته.